بلوچستان ءَ مبینہ جبری گمشدگیانی ہلاف بلوچ یکجہتی کمیٹی ءِ رہشونانی پریس کانفرنس۔ پریس کانفرنس ءَ ماہرنگ بلوچ، بیبرگ بلوچ، گل زاہدی بلوچ ءُ ایدگہ ہوار بیتگاں۔ ماہرنگ بلوچ ءَ گوشتگ، تنیگتا بلوچستان ءَ پنچ مزنیں آپریشن کنگ بیتگ۔ آئی ءَ مبینہ کاسی قبرستان ءَ کل بوتگیں لاشانی ڈی این اے کنگ ءِ ہم لوٹ کتگ۔ کوئٹہ ءِ سول اسپتال ءَ اتکگیں بیگواہیں مردمانی کہولانی مردہ خانہ ءَ لاشانی پجار کنگ ءِ واستہ لوٹ کنگ بیتگ، جبکہ اسپتال انتظامیہ آہاں مردہ خانہ ءَ روگ ءَ چہ داشتگ۔ مردماں لوٹ کتگ کہ آہاں تہا روگ ءِ اجازت دیگ بہ بیت۔ انتظامیہ ءِ نیمگ ءَ چہ دروازگ بند کنگ بیتگ۔ ہمے کش ءُ چیل ءَ زالبولے ٹپی ہم بوتگ۔ کوئٹہ ءِ جہمنند کوکب ناصر کمبرانی، نوشین کمبرانی، حسیبہ کمبرانی ءَ حکومت ءَ چہ دزبندی کتگ کہ آہانی کماش ناصر کمبرانی ءُ ایدگہ بیگواہیں مردم زوت دیما آرگ بہ باں۔ ناصر کمبرانی اگاں دیما آرگ نہ بیت، گڑا قومی مزن دگ بند کنگ ءِ جار جنیں۔ ناشناسیں لاشانی پجار ءَ اتکگیں کہولانی سر ءَ انتظامیہ ءِ نیمگ ءَ چہ زوراکی ءِ ہلاف سیاسی رہشون لشکری رئیسانی ءِ بیان دیما اتکگ۔ زالبولانی سر ءَ لٹ شاپی ءَ آئی ءَ ترندیں لبزاں ایر جتگ۔ گوشتگ، مہلوک پہ زوراکی، ترس ءُ بیم ءِ آماچ نہ باں ءُ وتی حق ءَ چہ دستبردار نہ باں۔ لشکری رئیسانی ءَ گوشتگ کہ اے بے گچین بوتگیں نمائندہ بلوچ قوم ءُ راج ءِ جواب دیاں۔ پیپلز پارٹی ءِ راہشون ءُ ایم این اے نوابزادہ جمال رئیسانی ءَ گوشتگ کہ ما گوستگیں دو دہکاں چہ ناشرکاری ءِ آماچ ایں۔ آئی ءَ گوشتگ، ما اختر مینگل ءِ شرپ ءُ عزت کنیں، بلے آ جیڑہانی حل ءَ نہ کاں، بلکہ جیڑہانی بار بیت۔ اسلم رئیسانی ءَ گوشتگ، 2011 ءَ مئے برات حکمل رئیسانی ءَ مستونگ ءَ ہما وہد ءَ کشگ بوتگ کہ آئی ءَ فٹبال میچ ءِ واستہ توار کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ جدہ ءَ سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان ءَ چہ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی سیادی ءُ باہمی دلچسپی ءِ امور ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔ مزن وزیر ءُ سعودی ولی عہد ءَ پاکستان ءُ سعودی عرب ءِ نیام ءَ مضبوط ءُ تاریخی سیادی ءِ اہمیت ءِ سرا زور داتگ، جبکہ اقتصادی، بیپاری، سرمایہ کاری، توانائی ءُ دفاعی پڑ ءَ کمک گیش کنگ ءِ سرا تپاک کتگ۔ بلوچستان ءِ دمگ بولان ءَ جعفر ایکسپریس ءِ سرا بیوکیں ارش ءَ پد بلوچستان حکومت ءِ یک اہمیں گام، 26,000 اہلکاراں ہوار کنی لیویز فورس ءَ بلوچستان پولیس ءَ ضم کنگ ءِ واستہ قانون سازی ءِ واستہ شور ءُ سلاہ بندات کتگ۔ حکومتی بنشون ءِ ردا اے فیصلہ بلوچستان ءَ ودی بوتگیں ناشرکاری ءُ سیکیورٹی چیلنج ءِ پیش نظر کنگ بوگ ءَ۔ دومی نیمگ ءَ اپوزیشن باسک اے فیصلہ ءِ پلہ مرزی کنگ ءَ انت ءُ ڈی جی لیویز ہم محکمہ لیویز ءَ مثبت اصلاحات آرگ ءِ واستہ کوشست کنگ ءَ انت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ نامداریں عالم دین ءُ سینئر سیاستدان حافظ حسین احمد ءِ بیرانی ءِ سرا بژن درشان کتگ۔ وتی سوشل میڈیا اکاؤنٹ ٹویٹر ءِ سرا سروزیر بلوچستان ءَ گوشتگ کہ حافظ حسین احمد ءِ بیرانی یک مزنیں تاوانے۔ آ نہ ایوک ءَ عالم دین بوتگ، بلکیں یک باوقار سیاستدانے ہم بیتگ۔ آ ہمک وہد ءَ یات کنگ بیت۔ میر سرفراز بگٹی ءَ مرحوم ءَ گوں وتی گند ءُ نند ءَ گپ کنان ءَ گوشتگ کہ آئی ءِ سادگی، بردباری ءُ علمی گہرائی متاثر کن بوتگ۔ دعا ایں اللہ تعالی مرحوم ءَ جوار رحمت ءَ جاہ عطا بکاں ءُ کہول ءَ صبر ءُ جمیل عطا بکاں۔ کوئٹہ ءَ صدر مملکت آصف علی زرداری ءِ چیردستی ءَ امن ءُ ایمنی ءِ جاورحال ءِ درگت ءَ ہاسیں دیوان برجم دارگ بیتگ۔ دیوان ءَ چہ تران کنان ءَ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ کہ ناشرکار عناصر ءَ ہرچ پیم بے سوب کنیں، جبکہ دیوان ءَ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ صوبہ ءِ امن ءُ ایمنی ءِ جاورحال ءِ درگت ءَ بریفنگ ہم داتگ۔ کوئٹہ ءَ صدر مملکت آصف علی زرداری ءَ چہ بلوچستان ءِ پارلیمانی پارٹیز ءِ باسکاں گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ بلوچستان اسمبلی، اپوزیشن لیڈر ءُ سیاسی گلانی پارلیمانی لیڈرز ءَ ہم صوبہ ءِ درپیش جیڑہ، عوامی گہبود ءِ سرا جتا جتائیں تجاویز پیش کتگ۔ گند ءُ نند ءَ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ کہ بلوچستان ءِ مہلوک منی دل ءِ نزیک ءَ آں، ایشاں گوں کوھنیں سیادی یے، بلوچستان ءِ دیمروی ءُ مہلوک ءِ بہبود ہمک وہد ءَ اولی ترجیح یے۔ ای سی سی ءِ نیمگ ءَ چہ گوادر فری زون ءَ کار کنوکیں کمپنی ایگوین پرائیویٹ لمیٹڈ ءَ پوٹیشیم سلفیٹ کھاد ءِ برآمد ءِ منظوری دیگ بیتگ۔ ایس I F C ءِ کمک ءَ چہ گوادر فری زون ءِ دیمروی ءِ اہمیں پیشرفتے بوتگ۔ اے کمپنی سالانہ 10,000 ٹن یا 50 درسد پیداوار برآمد کنگ ءِ اجازت دیگ بیتگ۔ اے فیصلہ ءَ چہ برآمدات ءِ بندات ءُ سرمایہ کارانی گوادر فری زون ءَ دلچسپی ءِ گیشی ءِ گمان ایں۔ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ گوشتگ، افغانستان ناشرکارانی واستہ محفوظیں بنجل جوڑ بوتگ۔ دنیا ءَ اگاں نوٹس نہ زرت گڑا افغانستان پاکستان ءِ واستہ ہترہ جوڑ بیت۔ اسپیکر ایاز صادق ءَ ہارورڈ یونیورسٹی امریکہ ءِ نودربر ایسوسی ایشن ءِ ڈل ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ اسپیکر ءَ قانون سازی، اہمیں قومی، دمگی ءُ عالمی امور ءِ سرا پاکستان ءِ نقطہ نظر ءَ چہ سرپدی داتگ۔ سردار ایاز صادق ءَ امریکی یونیورسٹی ءِ ڈل ءَ گوشتگ کہ پاکستان ناشرکاری ءُ موسمیاتی بدلی وڑیں سنگین ہترہ ءِ دیمپان ایں۔ افغانستان ءِ سرزمین پاکستان ءِ ہلاپ ناشرکاری ءِ واستہ کارمرز بیگ ءَ اِنت۔ پاکستان کوسٹ گارڈ ءِ کاروائی ءَ 132 درقانونی تارکین وطن دزگیر کنگ بیتگ۔ پاکستان کوسٹ گارڈ ءِ ربالکار ءِ ردا 132 درقانونی تارکین وطن 1 فروری ءَ چہ 18 مارچ ءِ نیام ءَ بلوچستان ءِ بارڈر ءَ چہ دزگیر کنگ بیتگ اَنت۔ اے مردم قانونی دستاویزات ءُ راہداری ءَ ابید درقانونی وڑا ایران ءَ چہ پاکستان ءُ پاکستان ءَ چہ ایران ءَ سفر کنگ ءَ بیتگ اَنت۔ بنداتی پٹ ءُ پول ءَ پد درستیں مردم دگہ قانونی کاروائی ءِ واستہ ایف آئی اے حکام ءِ حوالہ کنگ بیتگ اَنت۔ پاکستان کوسٹ گارڈ ءَ عزم درشان کنان ءَ باندات ءَ ہم اے وڑیں کاروائی برجاہ داری، دانکہ وطن عزیز ءِ شپوکی ہلاس کنگ بہ بیت۔ جعفر ایکسپریس ءِ سرا ارش ءِ مقدمہ سی ٹی ڈی حکام مدیریت ءَ تھانہ نصیر آباد ءَ درج کنگ بیتگ۔ مقدمہ ءِ متن ءِ ردا جعفر ایکسپریس سہب ءِ 9 بجا کوئٹہ ءَ چہ پشاور ءِ واستہ روانگ بیتگ۔ روچ ءِ 1 بج ریلوے ٹریک ءَ بارودی مواد ءَ گوں تراکینگ بیتگ۔ ناشرکاراں ٹرین ءُ مسافرانی سرا سلاہ ءُ راکٹ لانچر ءَ چہ ارش کتگ۔ مقدمہ ناشناسیں ناشرکارانی ہلاپ درج کنگ بیتگ۔ ٹرین ءَ مسافریں مزنیں کچے سوار بیتگ۔ مقدمہ ءَ ناشرکاری ءِ دفعات ہوار کنگ بیتگ اَنت۔ کوئٹہ ءَ چہ اندرون ملک روکیں ٹرین سروس 9 روچ ءَ چہ معطل ایں۔ ریلوے حکام ءِ ردا ضلع کچھی ءَ 11 مارچ ءَ ناشرکاری ءَ چہ اثرمندیں ریلوے ٹریک ءِ نوکاری سرجم بیتگ۔ ناشرکاری ارش ءَ جعفر ایکسپریس ءِ اثرمند بوتگیں بوگیانی سرا کار ہم برجاہ ایں۔ حکام ءِ ردا اندرون ملک ءِ واستہ روکیں ٹرین سروس سیکورٹی کلیئرنس ءَ پد بحال کنگ بیتگ۔ حکام ءِ گوشگ اِنت چمن ءِ واستہ پیسنجر ٹرین ساری ءَ چہ بحال کنگ بیتگ۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گوریچانی ضلعاں موسم سارت ءُ ہشک بیت۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءَ مروچی کم ءَ چہ کم درجہ حرارت 7 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ بلوچستان ءِ باز ضلعاں موسم ہشک بوگ ءِ گمان ایں۔ اے نیام ءَ صوبہ ءِ گوریچانی ضلع ءَ جمبر ءُ ساچان ہم بیت کنت۔ 23 مارچ ءَ یوم پاکستان پریڈ ءَ محدود حد ءَ مراگش ٹہینگ ءِ فیصلہ کنگ بیتگ۔ اے فیصلہ رمضان المبارک ءِ ماہ ءِ سبب ءَ زیرگ بیتگ۔ پریڈ ءَ بدستور سئے سلاہ بندیں دستہ بہر زوراں۔ یوم پاکستان پریڈ ایوان صدر ءِ ماڑی ءَ بیت، جبکہ صدر مملکت آصف علی زرداری مہمان ہاس بیت۔ پریڈ ءَ سلاہ بندیں فوجی دستہ ہاسیں مہمان ءَ سلامی پیش کناں۔ بنشون ءِ ردا پاک فضائیہ ءِ جنگی گراب ہم ایوان صدر ءِ برزا فلائی پاسٹ کناں۔ پریڈ ءَ پاکستان آرمی بینڈ وتی فن ءَ ہم درشان کاں۔ یوم پاکستان ءِ درگت ءَ درملکی سفیر ءُ اہم شخصیت دعوت دیگ بیتگ اَنت۔ پاکستان ءِ سرا امریکی سفری بندش ءِ درگت ءَ دری کارانی کارگس ءِ ربالکار ءِ رد عمل دیما اتکگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار شفقت علی خان ءَ ہفتہ وار بریفنگ دیان ءَ گوشتگ کہ پاکستان ءُ امریکہ ءِ جتائیں پڑاں مضبوط سیادی اَنت۔ دری کارانی کارگس ءَ امریکی ناظم الامور ءَ گوں میٹنگ یک روٹین ڈپلومیٹک بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ تنیگت ءَ سفری بندش ءِ درگت ءَ باضابطہ وڑ ءَ سرکاری سطح ءِ سرا سرپدی دیگ نہ بیتگ۔ اے گپ ایوکا میڈیا ءِ سرا ہست انت۔ دریائے سندھ ءَ آپ ءِ کمی ءَ 25 سال ءِ ریکارڈ پروشتگ۔ انچارج کنٹرول روم ءَ گوشتگ، سال 2022 ءَ دریائے سندھ ءَ 40 درسد آپ ءِ کمی بیتگ۔ سکھر بیراج ءَ 25 سال ءَ گیش ءَ چہ گیش 53 درسد آپ کم بیتگ۔ دریائے سندھ ءَ آپ ءِ کمی 52 درسد داں سر بیتگ۔ سکھر بیراج ءَ آپ ءِ کمی 69 درسد ریکارڈ کنگ بوتگ۔ گڈو ءُ سکھر بیراج ءَ آپ ءِ سطح تشویشناک حد داں کم بیتگ۔ انچارج کنٹرول روم ءِ اے درگت ءَ چے گوشگ انت، بچار ات مئے بلیٹن ءَ۔ بیرسٹر سیف ءَ گوشتگ، بانی پی ٹی I ءَ میان استمانی سطح ءَ ملک ءِ نام رژنا کتگ، جبکہ شریف خاندان بدنامی ءِ سبب جوڑ بوتگ۔ شریف خاندان ءِ بچ حسن نواز لندن ءَ ہم ٹیکس ڈیفالٹر قرار دیگ بوتگ۔ مشیر اطلاعات خیبر پختونخوا بیرسٹر سیف ءَ گوشتگ، ٹیکس دزی ءِ سبب ءَ پاکستان ءَ شریف خاندان ءِ کاروبار گیش بوہان انت، جبکہ اے دگہ سرمایہ کارانی دیوالیہ در آہگ ءَ۔ بیرسٹر سیف ءَ اے ہم گوشتگ کہ شریف خاندان گوست ءَ منی لانڈرنگ ءَ ہوار بوتگ، ہمے سبب ءَ اے فن ءَ اے ماہر آں کہ قومی ہزانگ ءَ تاوان دیاں، زر ءَ لندن ءَ سر کناں۔ بیرسٹر سیف شریف کہول ءِ سرا تنقید۔ محکمہ موسمیات ءَ جتائیں دمگاں تیز گوات ءِ ہمراہی ءَ ہور ءِ گمان پدر کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا ملک ءِ گیشتریں دمگاں موسم ہشک، جبکہ بالائی دمگاں شپ ءُ سہب ءِ وہد ءَ سارت بوگ ءِ گمان انت۔ اسلام آباد ءُ آئی ءِ کش گور ءَ موسم جمبر ءُ ساچان انت۔ مری، گلیات ءُ آئی ءِ کش گور ءَ گرند ءُ گروک ءَ گوں ہور ءِ گمان انت۔ گجرات، گوجرانوالہ، راولپنڈی، چکوال، جہلم ءُ میانوالی لہتے جاہاں گرند ءُ گروک ءَ گوں ہور ءِ گمان ہم پدر کنگ بیتگ۔ دیر، سوات، شانگلہ، ہری پور، مانسہرہ، ایبٹ آباد، چارسدہ، نوشہرہ، پشاور، کوہاٹ، کرک، باجوڑ، کرم ءَ ہم ہور بیت کنت۔